شنگھائی تعاون تنظیم ءِ مشترکہ اعلامیہ ءَ بھارت ءِ سرا بلوچستان ءَ بالواسطہ بے ایمنی شنگ کنگ ءِ بہتام جنگ بیتگ۔ شنگھائی تعاون تنظیم ءِ وزرائے دفاع ءِ ہاسیں دیوان چین ءِ دارالحکومت بیجنگ ءَ برجم دارگ بیتگ۔ دیوان ءِ گڈسرا شنگ کتگیں ہمگرنچیں جارانک ءِ سرا بھارتی وزیر دفاع راج ناتھ سنگھ برانز گپتگ۔ بھارتی میڈیا ءِ ردا راج ناتھ سنگھ ءَ مشترکہ اعلامیہ ءِ سرا دستخط کنگ ءَ چہ مکن کتگ۔ آئی ءِ برانز گرگ ءِ سبب اے گوشگ بوگ ءَ انت کہ اعلامیہ ءَ پہلگام ویل ءِ ہچ وڑیں ذکر کنگ نہ بیتگ۔ انسداد منشیات ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی کلوہ ءَ گوشتگ، منشیات ءِ ہلاپ جنگ مئے درستانی ذمہ واری یے، اے ناسور ءِ ہلاسی ءِ واستہ اجتماعی اقدامات ہژدری انت۔ منشیات ءِ ہلاسی نوجوان نسل ءِ تحفظ ءُ روشن مستقبل ءِ ضمانت ایں۔ بلوچستان انسداد منشیات ءِ واستہ پرعزم انت۔ انوگیں صوبائی حکومت ءَ بلوچستان ءِ تاریخ ءِ درستاں چہ مزنیں اینٹی نارکوٹکس آپریشن کتگ۔ ایران ءَ محصور پاکستانیانی بحفاظت واتری ءِ واستہ پاکستان آرمی ءِ نیمگ ءَ چہ جامع انتظامات کنگ بیتگ انت۔ ایران اسرائیل جنگ ءِ نیام ءَ 17,000 ءَ چہ گیش پاکستانی شہری ایران ءَ محصور بیتگ انت۔ آنی تہا نودربر ءُ زائرین ہوار انت۔ پاک فوج ءَ پاکستانی شہریانی بحفاظت وطن واتری ءِ واستہ گوادر بارڈر ءِ سرا ہاسیں انتظامات کتگ انت۔ پاکستانی شہریاں ایران ءَ غیر یقینی جاورحال ءِ دیمپانی بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ ہاسیں دیوان بیتگ۔ دیوان ءَ ملک ءِ مجموعی جاورحال ءِ جائزہ زیرگ بیتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ بنجاہی کابینہ ءِ قومی سلامتی کمیٹی اجلاس ءِ فیصلہ ءِ سرا اعتماد ءَ زیرگ بیتگ۔ کابینہ اجلاس ءَ مزن وزیر ءُ فیلڈ مارشل ءِ شریں کارپدانی سرا قرارداد منظور ہم کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ نوکیں مالی سال 2025 ءُ 26 ءِ فائنانس بل ءِ منظوری دیگ بیتگ۔ رپورٹ ءِ ردا دیوان ءَ ہزانگ ءِ وزیر ءَ فائنانس بل ءِ سرا کابینہ ءَ بریفنگ داتگ۔ ایشی ءَ پد بنجاہی کابینہ ءَ فائنانس بل ءِ ترامیم ءِ منظوری ہم داتگ۔ دیوان ءَ ملک ءِ سرجمیں جاورحال ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ کراچی ہوار تیوگیں سندھ ءَ 9 ءُ 10 محرم الحرام ءِ درگت ءَ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا بندش جنگ بیتگ۔ تفصیلات ءِ ردا محکمہ داخلہ سندھ ءَ محرم الحرام ءَ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا بندش جتگ۔ شنگ کتگیں جارانک ءِ ردا 12 سال ءِ کم عمریں چک، ضعیف مردم ءُ صحافی اے بندش ءَ چہ مستثنی باں۔ یکم محرم ءَ بگر 10 محرم ءَ ہیلی کیم ءِ کارمرز ممنوعہ قرار دیگ بیتگ۔ غزہ ءَ اسرائیلی جارحیت برجاہ، غزہ ءَ امداد ءِ منتظر، 80 ءَ چہ گیش فلسطینی شہید، 400 ءَ چہ گیش ٹپی۔ درملکی میڈیا ءِ ردا وسطی غزہ ءَ امداد ءِ منتظر فلسطینیانی سرا اسرائیلی فوج ءَ بمبگواری کتگ۔ رپورٹ ءِ ردا انگت ءَ 400 ءَ چہ گیش فلسطینی امداد ءِ مرکز ءِ سرا ارش ءِ آسر ءَ شہید بوتگ انت، جبکہ غزہ ءِ مقبوضہ مغربی کنارہ ءَ اسرائیلیاں فلسطینیانی جائیداد قبضہ کنگ ءِ واستہ چار فلسطینی شہید کتگ۔ بلوچستان گرینڈ الائنس ءَ 26 ءُ 27 جون ءَ بلوچستان ءِ درستیں تعلیمی ادارہ، اسپتال، دفتر ءَ احتجاجاً بند کنگ ءِ جار جتگ۔ مطالبات ءِ منظوری، گرفتار قائدین ءِ رہائی داں احتجاج برقرار ایر کنگ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ تیوگیں صوبہ ءِ تعلیمی ادارہ، استاد ءِ در حاضری ءُ فرائض ءَ چہ غفلت ءِ سرا نوٹس زوران ءَ واضح ہدایت شنگ کتگ کہ یکشل ءَ غیر حاضر یا لاپرواہی کنوکیں سرکاری ملازمین ءَ تنخواہ ءُ مراعات ادا کنگ نہ بیت۔ سروزیر ءَ محکمہ تعلیم ءَ کڈنی داتگ کہ اے وڑ ءَ درستیں غیر حاضر استاد ءُ ایدگہ ملازمین ءِ لڑ لوٹ کنگ بہ بیت ءُ یک ہفتگ ءِ واستہ شو کاز نوٹس شنگ کنگ بہ بیت۔ تیوگیں بلوچستان ءَ مروچی عدالتی کاروائی ءَ چہ بائیکاٹ کنگ بیتگ۔ جارانک ءِ ردا بائیکاٹ ءِ جار بلوچستان بار کونسل ءِ نیمگ ءَ چہ کنگ بیتگ۔ بائیکاٹ بلوچستان گرینڈ الائنس ءِ ریلی ءِ سرا پولیس ءِ لٹ شاپی، شیلنگ ءُ مردین زالبول ملازمین ءِ ٹپی کنگ ءِ ہلاپ ءَ۔ گرینڈ الائنس ءِ رہشونانی دزگیری ءُ ملازمین ءَ چہ اظہار یکجہتی ءِ واستہ تیوگیں بلوچستان ءَ عدالتی کاروائی ءَ چہ بائیکاٹ کنگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں یک مردمے پجار شبیر احمد ولد عبدالعزیز ءِ نام ءَ چہ بیتگ، جبکہ اے دگرے پجار نہ بوتگ۔ بیران بوتگینانی لاش کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ حکومت بلوچستان ءَ محرم الحرام ءِ نیام ءَ امن ءُ امان محکم ایر کنگ ءِ واستہ کوئٹہ ءَ ہوار ہشت ضلعاں یکم محرم بگر داں محرم الحرام ءَ دفعہ 144 نافذ کتگ۔ دفعہ 144 ءِ ردا سلاہ نمائش، موٹر سائیکل ءِ ڈبل سواری، نفرت انگیز مواد ءِ بہا زورگ، جلوسانی راہ ءَ مشکوک مردمانی داخلہ، دیوارانی سرا چوکنگ ءُ اشتعال انگیز ذاکرین ءُ علماء ءِ آمد ہوار اَنت۔ پاکستان دیمی ماہ ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ صدارت ءَ سنبھالی۔ سفیر عاصم افتخار احمد ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ چہ گند ءُ نند کنان ءَ پاکستان ءِ سلامتی کونسل ءِ چیردستی ءِ نیام ءَ پروگرام آف ورک ءَ چہ سرپدی داتگ۔ پاکستان سلامتی کونسل وتی صدارت ءَ شفاف ءُ مشاورتی انداز ءَ انجام دات۔ نیٹو اجلاس ءَ پد پریس کانفرنس ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ یک رندے واتر فیلڈ مارشل عاصم منیر ءِ تعریف کنان ءَ آہاں گہترین انسان ءُ متاثر کن شخصیت قرار داتگ۔ ٹرمپ ءَ گوشتگ، پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ جنگ بندی آئی سفارتی کامیابی بوتگ۔ ٹرمپ ءَ گوشتگ، پاک بھارت کشیدگی ہلاسی ءَ پاکستان آرمی چیف ءِ کرد قابل تحسین اِنت۔ مانسون سسٹم ءِ زیر اثر کراچی ءَ باندا چہ اتوار داں ہور ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ربالکار ءِ ردا کراچی ءَ مانسون ءِ اولی اسپیل ءِ بندات باندا روچ ءَ چہ بیت۔ ہفتہ ءَ وقفہ وقفہ ءَ چہ تیز ہور ءِ گمان اِنت۔ ہفتہ ءَ تیز ہور ءِ سبب ءَ اربن فلڈنگ ءِ خدشہ ہم ظاہر کنگ بیگ ءَ اِنت۔